قرآن دی تلاوت جاری آئی، اے گال آئی 26 رجب دی رات دی، دربار تو خط ملائیں، شبیر پڑھائیں، مظلوم رو پائے۔ میں ادرانا ممکن ہے آنکھ لگ گئی ہوئے تے نانے آنکھ آوے حسین پہلی منزل تے رو پائے، آدھے نا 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 رو نہ پیا، پک لگ گئے تیری امت وطن تے راہ نہیں دی۔ اچھا ایک لفظ ہو رہی آنکھاں تیرا دل نہ دکھے، تا شاید میں پہلے بھی آنکھ آئے، شریفو او کیڑا گھر ہے جے کو موت نہیں روایا، فوت دیاں تواجیاں بھی ہوں دیاں، ساجیاں بھی ہوں دیاں، اسادہ تو سادہ دور مرے، کوشش ہوں دیئے لاش وطن تے آوے، قبراں کٹھے بنیں، خدا گوائے علی دیاں ترے دھیاں، قبر نانے نالی کہنے، بابے نالی کہنے، ماں نالی کہنی، بھیڑی دی آپس جی کٹھے قبر کہنی۔ حسین گھبرا گئے، نا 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 تیری امت وطن چھڑویں دیئے، اٹھائے دروازے تے آئے تے بھیڑ کھڑی آئی، حسین خیر تا ہے وکھرا ودا رونا ہے، اما دی جائی قرآن بیٹھا پڑھدا، کچھ لکھ دیں جو امام گھارے چھن، جس ویلے خط ملا ہے میرے کو دربار صدا نے، لفظ دربار ہے، شریفہ جلدی نال بھرا دا دامن پکڑا ہے، آدھی حسین دربار نہ ونجا ڈسا، امام آدن بھین میں بھی نانی تو سنیے تائیں بھی سنیے، مدینہ میری مقتل گاہ نہیں، مدینہ میرا مدفن نہیں، میں کربلا شہید تھی انہیں، بی بی آدھے حسین بے شک مدینہ تیرا مدفن نہیں، اے اوہ مدینہ ہے جتھو اممہ روندی ولی ہے، صدا وزر ہے، صدا وزر ہے، دھیان دے پردے ہونی، اے کہیں تے احسان نہیں، جدہ مر کے تے قبر اچھ بجنے نا، تے تیری سران دو حسین آبہ سے، اے اوہ مدینہ ہے جتھا حسن دے جنازے تے تیر لگے ہیں، کلا نہ منیا دیساں بھیڑ تے بھرا رونیں، اے منظر دیتھے جناب عباس دے حرم نے، جناب لبابا خاتون نے تردی غازی کو لئیے، عباس میں دیکھا یہاں بھیڑ تے بھرا روندے کھڑیں، بھرا ویندے تے بھیڑ ونیا نینے دی، غازی جلدی نہ لائے، ایوں جی کوئی غازی حق لیتی ہے، جوانان بنی حاشم کٹھے تھی گئے، بی بی آج حسین ہون لگا وانے ہون نہ رکیں دی، میرے پردیاں دا نگران عباس آگے، صدا وزا رہیں، صدا وزا رہیں، بسم اللہ کر، بسم اللہ کر، نالے آدھی غازی میرے بھرا دی پارت آئی، ٹر پہ دربار دے بار ہوں آئے، شبیر فرمایا رکوان، غازی رک گیا، میں جھگڑے دا قائل نہیں کہ میرے کو پارتا ملی ہے، میں نال ویسا نہ، جدہ حسین آنکھ رک ون، عباس چپ کر کے رک گئے، شبیر اندر آئے، پروگرام ہی میں ہاں حسین کو کرسی نہیں دے منی، کرسیاں چھٹ گیاں، خط دیتا گیا، پیغام سنایا گیا، فرمایا مجھ جیسا اس جیسے دی بیعت نہیں کر سکتا، کیوں؟ میری ماں دا نام بطول ہے، صدا وزد رہیں، صدا وزد رہیں، اوکھے لفظ سے ہے جی دیئی، اتھائی ایک بے غیرت بولا ہے، حسین دا سر کلم کر گھن، سر کلم دا نام ہے، نعرہ تکبیر بلند کیتا ہے، عباس اندر ہے، شبیر سینے تے ہاتھ رکھا ہے، فرمائن غازی حوصلہ کر، یہ مدینہ ہے تے میں حسین ہاں، صدا وزر ہے، صدا وزر، بسم اللہ کر، دھیان دے پردے ہونی، واپس واللہ، شبیر فرمایا کون ہے،
ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਾਲ ਜੁਲੇ। 26 ਦੀ ਰਾਤ ਗੁਜ਼ਰ ਗਈ, 26 ਦਾ ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਿਆ, 27 ਦਾ ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਿਆ। ਇਹ ਲੱਗ ਗਏ ਤਿਆਰੀ ਵਿੱਚ ਅਤੇ ਫਰਮਾਇਆ ਨੇ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਾਲ ਜੁਲੇ। ਮੈਂ ਵਤਨ ਪਿਆ ਛੁੜੇ ਨਾ, ਮੈਂ ਕਰਬਲਾ ਪਿਆ ਵੇਨਾ। ਜਾਮਪੁਰ ਦਾ ਸ਼ਰੀਫਾ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜੇ ਆਖੇ ਮੈਂ ਨਾਲ ਜੁਲਸਾਂ, ਉਹ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਦਾ ਵੱਡਾ ਪੁੱਤਰ ਜਨਾਬੇ ਸੱਜਾਦ ਆ। ਬਾਬਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਜੁਲਸਾਂ, 26 ਆ ਦਿਨ ਤੇਰਾ ਹੱਕ ਬਣਦੇ ਜੇ ਤੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਜੁਲ। ਕਿਉਂ ਬਾਬਾ? ਮਜ਼ਲੂਮ ਆ ਦਿਨ ਤੈਂ ਵੱਡਾ ਜਿਹਾਦ ਕਰਨਾ। ਤਵੱਜੋ ਕਰੇ ਨਹੀਂ ਆਦੇ ਮੌਲਾ, ਤੈਂ ਵੱਡਾ ਜਿਹਾਦ ਕਰਨਾ। ਆਦੇ ਬਾਬਾ ਛੋਟਾ ਜਿਹਾਦ ਕਿਹੜਾ ਹੈ ਅਤੇ ਵੱਡਾ ਜਿਹਾਦ ਕਿਹੜਾ ਹੈ? 26 ਆ ਦਿਨ ਤੱਸਾ ਹੋਵਣਾ, ਪੁੱਤਰਾਂ ਦੀਆਂ ਲਾਸ਼ਾਂ ਚਾਵਣੀਆਂ, ਭੱਜਦੇ ਘੋੜੇ ਤੂੰ ਲਹਿ ਵੱਜਣਾ। ਇਹ ਛੋਟਾ ਜਿਹਾਦ ਹੈ। ਮਾਵਾਂ ਨਾਲ ਹੋਵੇ ਨਾ, ਭੇੜੀ ਨਾਲ ਹੋਵੇ ਨਾ, ਬਦਮਾਸ਼ਾਂ ਦੀ ਭੀੜ ਹੋਵੇ, ਪੱਥਰ ਲੱਗਦੇ ਪਏ ਹੋਵੇ ਨਾ, ਮਾਂ ਝੜਦੀ ਵਧੀ ਹੋਵੇ, ਇਹ ਵੱਡਾ ਜਿਹਾਦ ਹੈ। ਸੱਜਾਦ ਤੈਂ ਬਾਜ਼ਾਰ ਹੀ ਵੱਜਣਾ ਹੈ, ਤੈਂ ਦਰਬਾਰ ਹੀ ਵੱਜਣਾ। ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ, ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ, ਧੀਆਂ ਦੇ ਪੜ੍ਹਦੇ ਹੋਣੇ, ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ। ਸੱਜਾਦ ਤੈਂ ਵੱਡਾ ਜਿਹਾਦ ਕਰਨਾ ਹੈ। ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ, ਇੱਕੋ ਜੁਮਲਾ ਪੜ੍ਹਦਾ ਰੋਜ਼ ਪਏ ਹੋ। ਜਿਹੜਾ ਇਬਨੇ ਜ਼ਿਆਦ ਦੇ ਦਰਬਾਰ ਸੱਜਾਦ ਆ ਖੜਾ ਹੈ ਨਾ, ਇੱਕ ਸਿਪਾਹੀ ਕਰੀਬ ਆ ਖੜਾ ਹੈ, ਆਦੇ ਸੱਜਾਦ ਤੂੰ ਹੀ ਹਾਸ਼ਮੀ ਆਈ, ਚੰਦ ਨਹੀਂ ਪਹਿਲੇ, ਬੱਤਰੀ ਨਹੀਂ ਪਹਿਲੇ, ਮੁਸਲਿਮ ਹੀ ਥਈ ਆਏ, ਉਹੀ ਹਾਸ਼ਮੀ ਆ। ਮੁਸਲਿਮ ਕਮਰ ਸਿੱਧੀ ਕੀਤੀ ਵਧਾ, ਅੱਖ ਚ ਅੱਖ ਪਾ ਤੇ ਗਾਲ ਕਰੇ ਨਾ, ਤੂੰ ਹਾਸ਼ਮੀ ਆਈ, ਅਲੀ ਆਈ ਵਕਤ ਦਾ। ਕਮਰ ਝੁਕਾਈ ਵਧੀ, ਸਰ ਉੱਚਾ ਨਹੀਂ ਕਰੇਂਦਾ, ਉੱਤੇ ਦੇਖਦਾ ਨਹੀਂ ਵੀ। ਸੱਜਾਦ ਆਦੇ ਤਾਂ ਇਨਸਾਫ ਜੋ ਨਾ ਕੀਤਾ, ਮੁਸਲਿਮ ਨਾਲ ਭੇਣ ਕੈਦ ਨਾ ਆਈ, ਮਾਂ ਕੈਦ ਨਾ ਆਈ। ਉਹ ਮੇਰੇ ਦੇਖ, ਮੇਰੇ ਨਾਲ ਮਾਵਾਂ ਕੈਦ ਨੇ, ਮੇਰੇ ਨਾਲ ਭੇੜੀ ਕੈਦ ਨੇ। ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ, ਧੀਆਂ ਦੇ ਪੜ੍ਹਦੇ ਹੋਣੇ, ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ। ਜੀ ਲਖਵਾ ਰੱਖ ਬਾਬਾ, ਜੀ ਲਖਵਾ ਰੱਖ, ਰੱਖ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ, ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ। ਮੇਰਾ ਵੀਰ ਤਾਂ ਇਨਸਾਫ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਮੁਸਲਿਮ ਨਾਲ ਭੇੜ ਕੈਦ ਕਹਿਣਾ ਆਈ, ਮਾਂ ਕੈਦ ਕਹਿਣਾ ਆਈ, ਧੀ ਕੈਦ ਕਹਿਣਾ ਆਈ। ਮੈਨੂੰ ਦੇਖ, ਮੈਂ ਵੱਡਾ ਗਰੀਬ ਹਾਂ, ਜਿਹੜੇ ਪਾਸੇ ਦੇਦਾ ਬਗੈਰ ਚਾਦਰਾਂ ਦੇ ਸਰ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਨੇ, ਕਿੱਥੋਂ ਮਾਂ ਖੜੀ ਹੈ, ਕਿੱਥੋਂ ਭੇੜ ਖੜੀ। ਸਦਾ ਵਸਦਾ ਰਹੇ, ਸਦਾ ਵਸਦਾ ਰਹੇ, ਅੱਲਾ ਤੇਰੀ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਕਰੇ। ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ, ਤਿਆਰੀ ਕਰੋ, ਮੈਂ ਨਾਨੇ ਦਾ ਸਲਾਮ ਕਰਾਂ। ਸੋਹਣਾ ਰੋ ਪਏ ਹੋ, ਟੁਰਦਾ ਹੋਇਆ ਹੁਸੈਨ ਨਾਨੇ ਦੇ ਰੋਜ਼ੇ ਤੇ ਆਏ। ਆਤੇ ਆਦੇ ਨਾਨਾ ਮੇਰਾ ਆਖਰੀ ਸਲਾਮ, ਨਾਨਾ ਮੈਂ ਟੁਰਿਆ ਵੇ ਨਾ, ਨਾਨਾ ਮੈਂ ਉਹ ਹੁਸੈਨ ਜੇ ਕੁਮੋਢੀਆਂ ਤੇ ਚੈਂਦਾ ਮੈਂ, ਨਾਨਾ ਯਾਦ ਨਾਨਾ ਤੁਸਾਂ ਖੁਤਬਾ ਪੈ ਦੇਂਦੇ ਆਵੇ, ਮੈਂ ਮਸਜਿਦ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਜਾਣ ਵੀ ਆਵ, ਨਾਨਾ ਤੁਸਾਂ ਖੁਤਬਾ ਰੋਕਿਆ ਮੈਂ ਪੁੱਛਾਇਆ ਆਵੇ, ਸਹਾਬਾਦਿਆਂ ਨੇ ਕਿਆ ਹੋਇਆ ਤੇਰਾ ਹੁਸੈਨ ਜਾਣ ਗਏ, ਨਾਨਾ ਤੁਸਾਂ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਜਾਣਿਆ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਅਦੀਨ ਜਾਣ ਗਏ, ਨਾਨਾ ਤੁਸਾਂ ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਸ਼ਰੀਅਤ ਜਾਣ ਗਈ ਹੈ, ਨਾਨਾ ਮੈਂ ਆਖਰੀ ਸਲਾਮ ਕਰਨ ਆਇਆ, ਨਾਨਾ ਮੈਂ ਟੁਰਿਆ ਵੇਨਾ, ਨਾਨਾ ਮੈਂ ਵੱਦ ਕੋਈ ਨਹੀਂ ਵੱਲਣਾ, ਆਵਾਜ਼ ਏ ਹੁਸੈਨ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਪਿਆ ਟੁਰਦਾ, ਹੁਸੈਨ ਕਈ ਆਖੇ ਜੋ ਮੈਂ ਮਦੀਨੇ ਪਿਆ ਰਹਿਣਾ, ਹੁਸੈਨ ਮੈਨੂੰ ਆਜਾ ਚੰਗੀ ਲੱਗਦੀ ਹੈ ਜਿੱਥਾਂ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਹੋਵੇ। ਆਦੇ ਨਾਨਾ ਗਰਮੀ ਡਾਡੀ ਏ ਲੰਬੇ ਸਫ਼ਰ, ਨਾਨਾ ਤੂੰ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਏ, ਨਾਨਾ ਹੁਣ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਜੁਲੋ ਜਾਂ ਨਾ ਜੁਲੋ, ਨਾਨਾ ਮੈਂ ਰਾਮ ਤਰੋੜਾ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਹੈ, ਨਾਨਾ ਮੇਰਾ ਪਾਣੀ ਬੰਦ ਹੋਵੇ। ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ, ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾ, ਬੜੇ ਹੌਸਲੇ ਨਾਲ, ਬੜੇ ਹੌਸਲੇ ਨਾਲ ਬਿਸਮਿਲਾ ਕਰ। ਨਾਨਾ ਮੈਂ ਇਹਰਾਮ ਤਰੋੜਾ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਹੈ, ਨਾਨਾ ਮੇਰਾ ਪਾਣੀ ਬੰਦ ਹੋਵੇ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਹੈ, ਨਾਨਾ ਦਾਦਾ ਨਹੀਂ ਹੋਵੇ ਮੈਂ ਅਕਬਰ ਜਾਵਾਂ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਹੈ, ਮੈਂ ਕਾਸਿਮ ਜਾਵਾਂ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਹੈ, ਨਾਨਾ ਮੈਂ ਫਿਰਾ ਦੇ ਬਾਦੂ ਜਾਵਾਂ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਹੈ, ਕਰਬਲਾ ਆਓ ਜਾਂ ਨਾ ਆਓ, ਨਾਨਾ ਮਿੰਨਤ ਕਰਨ ਆਇਆ ਉਸ ਵੇਲੇ ਜ਼ਰੂਰ ਆਵੇ ਜਦੋਂ ਸਰ ਸਜਦੇ ਚੋਵੇ, ਬੇਗੈਰਾਂ ਦੀਆਂ ਜ਼ਰਬਾਂ ਚੱਲਦੀਆਂ ਵੀ ਆਵੇ, ਫੇਰ 70 ਕਦਮ ਤੇ ਖੜੀ ਹੋਵੇ, ਸਰ ਤੇ ਕੁਰਾਨ ਰੱਖੀ ਖੜੀ ਹੋਵੇ, ਆਦਿ ਘੜੀ
حوصلے نال، حوصلے نال، بسم اللہ، آج رکھو میں اللہ، بسم اللہ، مقصد عبادت نانا نانا اس ویل ضرور میں جنا میرا سر سجدے چوے بغیر دیاں ضربا چل دیاں پیا ہوئے میری بھین قرآن چاہی کھڑی ہوئے قاتل دیاں مندا کریں دی کھڑی ہوئے شریف ادادارا تیرے کول عالم دین موجود ہے انہاں تو پوچھ کے نہ ہے نانے نال آرام نال ودا کیتا اس وقت دی ٹھس ماں دے پتھراں کو حسین آرام نال لے گیا حسین ہی میں دوڑے جویں بچہ بابڑے دے دے ماں دی قبر نال بیٹھا نہیں حسین سم پے آواز اے اٹھی دے ماں قبر نال حسین سم سارے رل کے عبادت سارے رل کے جی بسم اللہ کر بابا بسم اللہ کر حسین ٹر پہ ماں دی قبر نال آتے حسین بیٹھا نہیں سم پائے پتھراں کو ہاں نہ لایا آدھے اما میں تیرا چھوٹا پتر اما جے کو چکیا پی پی پلیندی رہی ہے اما میں ٹریا وینا اما میں وات کوئی نہیں ولنا اما میرا آخری سلام اما تیری منت کرنا یا تیرا دل دکھے تو ناراض نہ تھی میں لند پڑھنا چاہتا تمام مومنین تو معافی مانگے پردے دارا تو معافی مانگے لفظ پڑھنا چاہتا اما تیری منت کرنا یا کربلا پہلے آمے یا نہ آمے اما یاری دی رات ضرور آوے اما میرے پتراں تے دھیاں دی یتیمی دی رات آونی ہے او جڑی میرے سینے تے سمدی ہے اما او کو جھولیے چپاوے سر تے پیار کرے او کو آنکھیں تیرا بابا ماریا مادم مادم کرو بسم اللہ مادم سارے کرو جی بسم اللہ بڑے حوصلے نال بسم اللہ کرو بسم اللہ کرو اما پہلے آویں یا نہ آویں اما تسلیاں دے وے میرے دھیاں کو تسلیاں دے وے شریفہ ماں تو اٹھی کے بھرا دی قبر تے آ بیٹھے بڑا اوکھا وین کیتا اس آدے حسن آج پک لگ گئے تو امیر میں غریبا حسن تیری وطن تے قبر میں ٹریا ویلا بسم اللہ بسم اللہ بڑے ہوش بسم اللہ کر اللہ تو کسی کا محتاج نہ کرے اللہ تیرے پردے سلامت رکھے اللہ تیرے مرحومین نے درجات بلند کرے جی آخر جملہ پڑھنے لگا بسم اللہ کر حسن آج پک لگا تو امیر میں غریبا شریف دادارا ٹردایا نانی ام سلمہ دے قریب ہے نانی میرا آخری سلام بی بی آج کنویں نئے نانی کربلا بی بی آج ہر پاسے ون کربلا نوان کیوں حسین تیرا نانا میں کو مٹی دے گیا فرمایا حسین کربلا شہیدوں سے حسین کربلا نوان سن سے شبیرا دے نانی آنکھیں تا کربلا دکھاوا ہاں حسین شبیر انگلا بلند کی دی ہے کیا دی ٹھاس کئی کو برچی لگی ہوئی ہے کئی دے ٹکڑے خاک دین کئی دے بادو کھلا مل کئی کو تیر لگا ہوئی ہے کیا دی ٹھاس ایک غریب ہے ہزارہ مارا لالے لہن کو مری جلالا ہے آدھی حسین کون غریب ہے شبیر آدھنیوں میں غریبا اور سامنے میری بھیڑ کھڑی ہے
ਅੜੀਏ ਨਾ।